۾ ڀليڪار. آئون آهيان ڪرشن لال پرمار. اڄ پاڻ ٻاراڻي جو سبق نائون پڙهڻ سکنداسين. سبق نائون ۾ اکرن کي واو گڏ آيا آهن ۽ انهن آوازن وارا لفظ ڪهڙا آهن، اچو ته پاڻ پڙهون ٿا. جيئن. هي شڪل گهوڙو آهي. گهوڙو ۾ ٻه آوازن گهو ڙو. گهي کي جڏهن واو آيو تڏهن ٿيندو گهي واو گو ۽ ڙي ماڙي کي واو آيو تڏهن ٿيندو ڙي واو ڙو. گهي واو گو، ڙي واو ڙو. گهوڙو. چولو، چولو ۾ ٻه آوازن چو ٻيو آواز لو. چي کي واو آيو تڏهن ٿيندو چي واو چو ۽ لام کي واو آيو يعني لام لڪڻ کي واو آيو تڏهن ٿيندو لام واو لو. چي واو چو، لام واو لو. چولو. هي شڪل ڪو ڪو جي آهي. ڪو ڪو ۾ ٻه آواز، پهريون آواز ڪو آهي، ڪو ڪيئن ٿيندو؟ ڪاف کي جڏهن واو آيو تڏهن ٿيندو ڪاف واو ڪو، ٻيو آواز به ڪو آهي ته ڪاف واو ڪو، ڪاف واو ڪو، ڪاف واو ڪو، ڪو ڪو. اچو ته پاڻ سڀ کي پڙهون ٿا. سين زبر س، هي بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، هي نون کي الف آهي ته هي پڙهبو نون الف نا، همزو واو نون پيش اون، نائون. جڏهن همزو کي اسان ڪنهن اکر سان گڏ يا وچ ۾ لکندا آهيون تڏهن ان همزو کي اسان هيئن لکندا آهيون. همزو واو نون پيش اون، نائون. گهي کي واو آهي ته هي پڙهبو گهي واو گهو، ڙي واو ڙو، گهوڙو. هي هي، ي، زير، هي، همزه پيش ا، هيء. گهي واو گهو، ڙي واو ڙو، گهوڙو. الف مد آ، هي، ي، هي، آهي. چي واو چو، هي لام واو لو، چولو. هي ي زير هي، همزه پيش او، هيء. چي واو چو، لام واو لو، چولو. الف مد آ، هي ي هي، آهي. ڪاف واو ڪو، ڪاف واو ڪو، ڪو ڪو. هي ي زير هي، همزه پيش او، هيء. ڪاف واو ڪو، ڪاف واو ڪو، ڪو ڪو. الف مد آ، هي ي هي، آهي. هي چي کي واو آهي ته پڙهبو چي واو چو. ٽي ٽوپي کي ي ۽ زير آهي ته هي پڙهبو ٽي ي زير ٽي ته چي واو چو، ٽي ي زير ٽي، چوٽي. گهي کي ي آهي ته پڙهبو گهي ي گهي. ٽي ٽوپي کي واو آهي، ٽي واو ٽو. گهي ي گهي، ٽي واو ٽو، گهيٽو. هي گهي کي الف آهي ته پڙهبو گهي الف گها، ٽي واو ٽو، گهاٽو. پي کي الف آهي، پي الف پا، ڙي واو ڙو، پاڙو. گهي ي گهي، ٽي واو ٽو، گهيٽو. ڏال زير ڏي، سين پيش سو، ڏس سو. گهي واو گهو، ڙي واو ڙو، گهوڙو. دال واو ڊو، ڙي ي ڙي، ڊوڙي. ٿي واو ٿو، سبق نائون. گهوڙو، هيء گهوڙو آهي. چولو، هيء چولو آهي. ڪوڪو، هيء ڪوڪو آهي. چوٽي، گهيٽو، گهاٽو، پاڙو، گهيٽو، ڏس، گهوڙو ڊوڙي ٿو. پيارا شاگردو! هن سبق ۾ جيئن هي لفظ آهي گهوڙو ته هي ٻئي آواز گهو، ڙو، واو ملائڻ سان ٺهيا آهن. اهڙا ٻيا به ڪافي لفظ آهن جن کي واو اچي ٿو جيئن هي الف واو او، ڙي واو ڙو، اوڙو. ٻي واو ٻو، ڙي واو ڙو، ٻوڙو. هي جيم واو جو، ڙي واو ڙو، جوڙو. چولو ته هن جهڙا ٻيا به لفظ آهن جيئن الف واو او، لام واو لو، اولو. هي بي کي واو آهي، بي واو بو، لام واو لو، ڀولو. هي تي کي واو آهي، تي واو تو، لام واو لو، تولو. هنن ٽنهي لفظن ۾ پويان لو آواز آيا آهن. او لو، ڀو لو، تو لو. هي لفظ آهي ڪو ڪو ته هن جهڙا ٻيا به لفظ آهن جيئن هي ٻيوا ٻو، ڪافائو ڪو، ٻو ڪو، ميوا مو، ڪافائو ڪو، مو ڪو. اهڙو لفظ ٻيو به آهي هو ڪو، هي کي جڏهن واو آيو هي واو هو ۽ ڪاف کي واو آيو ڪافائو ڪو، هو ڪو. پيارا شاگردو! هي منهنجي ٻاراڻو ڪتاب جي سبق نائون تي پڙهڻ واري وڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ منهنجي ۽ ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.